ماسڪ يار پائڻ ضروري آ معنيٰ ها اهو پائجي ضروري آ پوء شهر ۾ گهمون ٿا. اڙي واه هي ته نوٽ هتي يار نوٽ واه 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 هار لڳا پيا آهن پيسا ته واه جو هنيا اٿن اهي به ٻاهر چوري نه ڪجي ها چوري نه پاڻ ڏين ته ٺيڪ آ ڀائي چوري نه ڪندومان ڏسي ۾ مالڪ به وري هيڏي گلن جا هار وري نوٽ واه واه ائي ايڏا ايڏا هار ڀڄ ڀڄ ڀڄ. اوئي هل هيڏي. ڪير آ؟ تون ڪير آ نٿو سڃاڻين؟ مان دٻلو آهيان. هڪ ماسڪ نٿو پائين ٻيو وري مشين ۾ به تون ٿو اڳ ۾ گري. هل هل هيڏي. پهرين مان ويندس دٻلا. تون نه ويندين پهرين مان ويندس. پهرين مان ويندس چيومانء نه. مان ويندس. پهرين مان ويندس. مان ويندس. تون هيڏي هل ڙي، هيڏي هل ڙي، هيڏي هل. پهريان اسان وينداسين مشين ۾. چيومانء تون هيڏي هل مان ويندس پهرين. نڪر. گاڏي وٺي آ هن کي وٺي هن کي مشين ۾ اسان وينداسين پهريون. ڪنهن ڏي وڃڻو آ هاڻي؟ هاڻي ڪنهن ڏي وڃڻو آ؟ بابا بابا ڪو صاحب آهي آفيس ائين هلندي آ ڪو آهي صاحب بابا بابا صاحب آهي يا ائين آفيس هلايو ٿا پيا ائين اڙي يار تنهنجو ڪهڙو ڪم صاحب سان؟ اڙي تون ٽر نه تنهنجو ڇا وڃي اسان ڄاڻيون صاحب ڄاڻين نوڪري وٺنداسين نه اسان هتي. مان به نوڪري وٺندس. مان ملندم صاحب سان. مان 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 ملندم. صاحب سان ملڻو آ اسان کي. نوڪري جي لاء. نوڪري لاء ملڻو آ. ها. هتي ويهو تان. ويهو. ملرايون تان. هي هي نه ملندو هن کي ماسڪ به ڪونهي ڪو. مان ملندم مون کي به نوڪري کپي. ماسڪ پائي آ وڃ. ماسڪ ڪٿي آ تنهنجو. هل ماسڪ پائي آ هل بابا. ملرايان ٿو. ويهاري تي ويا آهن، آفيسر الائي ڪاڏي هليا ويا آهن، پٽيوالو ويو هليو. هي وري ائين ٽرڪائين ٿا، ٻي جاء تي ڏسون ٿا. ها هي ڪبوتر ڏس ڪبوتر، واهه واهه. هي سائين سنڌ سيڪريٽ آ، رلي رلي بيٺا آهن، نوڪري ملي نٿي. السلام عليڪم. سائين وعليڪم السلام. مان دٻلو آهيان چپران جو پٽ آهيان. جي سائين جي. امان موڪليو آهي مان کي نوڪري کپي ٿي. جي سائين. هتي مان رکو دڪان ۾ پنهنجي ۾. جي سائين رکنداسين بلڪل رکنداسين. ڪم سکيل آهان بجلي جو پهريان. مان ڪم نه سکيل آهيان مان هتي سکندم نه. پوء اسان ڪو هتي اسڪول کوليو آهي جو توکي اسان نوڪري ڏيون. پوء نه رکندؤ؟ نه رکنداسين. رکو نه ڇو نه رکندؤ؟ ڇو ڪيئن رکون توهان کي اسان ڪو اسڪول کوليو آ. هيڏا دڪان کولي هيڏا ماڻهن کي نوڪري ۾ نٿا رکو پيا. نوڪري هاڻي ايڏا پئسا ڪاڏانهن اچن تون گهرندين جيڪو آ 5000 10000 پگهار. يار مسئلو وڏو لڳو پيو آ سڄي ڪراچي ۾ رليا آهيون نوڪري نٿي ملي پئي هيڏا سارا ماڻهو رکيا اٿئي اسان کي به رک نه اسان پکو نٿا کڻي سگهون ڇا. حوالا رکيو ويهي ڪري يار. بس ابا غريب هون شدا ابي کي چوان پکو ئي پراڻو شي ويو آ بيهي ئي نٿو هڪ جاء تي. هي به الائي ڪاڏي ويو اڃا تائين موٽيو ڪانهي ڪو. ها با، ٿيو ڪجهه چاڙهو يا نه؟ سڄو ڏينهن لڳائي هئي. بس امان مان سمجهي ويم، اسان کي نوڪري نه ملندي. ڇو ڪونه ملندئي؟ مايوس نه ٿي ابي کي چوان، نوڪري توکي ملندي. امان اسان جي ماڻهن جا ڪراچي ۾ ڪاروبار ئي ناهن. ننڍا وڏا ڪاروبار ٻين ماڻهن جا آهن ته اسان کي نوڪري ڪير ڏيندو؟ مان ننڍڙو مثال ڏيان نه بحريا ٽائون جو توڻي اتي به اسان جي ماڻهن جا پلاٽ هيا ته ڪنهن کي به پلاٽ اسان جي ماڻهن کي نه مليو ڪنهن کي به. اسان ويچارا بس روڊ به بيهي ڪري ڏسندا آهيون او اهو ٿي بحريا ٽائون او اهو ٿي بحريا ٽائون او اهو ٿي بحريا ٽائون بس هاڻي ٻڌاء ته نوڪري ڪٿان ملندي؟ بس بس هاڻي دل نه هار الله وڏو آ. مان جي دعا تي هڪ ڏينهن وڏو ماڻهو شي ٿي ابي کي چوان پر محنت جاري رکو ها مايوس شي نه ويندو ڪر. بس امان مان سوچي ڇڏيو آ هاڻي ته مان راڳ سکندس راڳيندڙ ٿيندم امان. ها ابا مان صدقو وڃانء. سڀ ڪم شي ويا، هاڻي راڳ جو وارو آ. هاڻي اچي راڳ ڳائيندو پٽ مان وارو. امان تون امڙ امان کي دعا ڪر. راڳ هڪڙو آسرو آهي، متان چانس ملي وڃي. متان مان وڏو راڳيندڙ ٿي وڃان پوء. ابا هاڻي راڳ رهيو ڪهڙو آ. راڳيندڙ راڳ ٿا ڳائن هاڻي وارا ائين لڳي ٿو ڄڻ گهر جا حال حوال ٿا ٻڌائن. تون بيٺو آن ٿيو ٻاهر اچ گهر ويهه ماني کارايانء پاڻي پيء. هاڻي اهي ڳالهيون ٿيون يا راڳ ٿيو. راڳ هوندا ها اڳي ابي کي چوان فنڪار هوندا ها شاعر هوندا ها اهڙا ڀلا ابي کي چوان. هاڻي به سٺا آهن پر اڳي فنڪارن جو وڏو جيڪو آ سو نالو هوندو هو راڳ ڳائيندا ها سٺو ابي کي چوان. امان هاڻي دور مٽجي چڪو آ. ماڻهو جيترو بيسرو ٿي ڳائيندو اوترو ماڻهو جيڪو آ سو مشهور ٿيندو. ها الله به راضي ٿو ٿئي. بابا هن کان ٻيو ڪم نه ٿيندو ڀلا راڳ ۾ ئي ڀلا ڪمائي وڃي روزي ڪري معنيٰ اسان جو به چانس لڳي وڃي. سوچان ٿو هاڻي ڪو استاد ڪيان وڃي ان کان ڌاڳو ٻڌرايان بس راڳ سکان بس. فنڪار ملڪ، ٻولي، قوم جي سڃاڻ هوندا هن ابي کي چوان. فنڪار اڳي هوندا ها ابا ايڏا ڀلا، ڍول فقير هوندو هو، محمد يوسف هوندو هو ابي کي چوان، مٺو ڪڇي هوندو هو، جمن هوندو هو، استاد جمن هوندو هو، ڳائيندا ها ابي کي چوان اهڙو ڀلو. ٻيو سرمد سنڌي ابي کي چوان ڇا بس ڳالهه ڪيائين سرمد جي ابي کي چوان تون ننڍو هوندي هي اهو ڳائيندو هو ته ڪڍيء نه سگري ٻٻرو نه پلڙو سائو نه سلڙو چي مارو اڪيلڙا ابي کي چوان ڪاڙ الله اهڙو پٽ ڄڻي جنهن ڌرتيء سان اهڙو پيارو ڪيو ابي کي چوان سنڌ سان جو اهڙو پنهنجي پٽ ڪنهن ماء سان نه ڪيو هوندو. اهي فنڪار هوندا ها ابا سڃاڻ هوندي آ فنڪار ٻولي جي ثقافت جي. بس الله هاڻي حياتي ڏين. توکي به شوق ٿيو آ راڳ جو، ڀلي پورو ڪر اهو راڳ. سرمد سنڌي سرمد سنڌي او امان مون کي به دعا ڪر ته مان ڪو سٺو راڳيندڙ ٿي وڃان ۽ ملڪ جو قوم جو نالو روشن ڪيان ها. ابا فنڪار پوء ٿي پهريان رنگ وارو ته شيو ابي کي چوان رنگ پيو آ ٿيو مهينو ٿيو آ ته پيسا هجن ته رنگ واري کي ڏيون نه. تون ايڏو هٽو گهٽو آ ته پاڻ ڪر، گهر کي رنگ ڀتين کي ڪر. امان حڪم آ تنهنجو، رنگ ته مان منٽ ٿو ڪيان، هينئن هينئن ڪيان ٿو، پر دعا ڪر مان راڳيندڙ ضرور ٿيندومانء، ها راڳيندڙ ٿيندومانء. ها ابا ائين ڪر، رنگ ڪر سڄي گهر کي ته تنهنجي شادي ڪرايانء. امان، امان تون به آهين. ڀائي ڏس شرمائي ٿو، ڄڻ ڇوڪري آ ڇا تون، جلدي گهر کي رنگ ڪراء. ته سيٺ جي گهران ڌيء وٺي ڏيندي ڀاء. ها گندڙي جي ڀيڻ، سهڻي آ مور، ماشاء الله. هاڻي اٿي اٿي رڳ ڪري ٽيبل جي هيٺ پيو ٿي، سڄي گهر کي ڪر ته ڪرايائين شادي. بس مان کڻان ٿو، مان رنگ ڪيان ٿو گهر کي. امان وري. رنگ ڪر سڄي گهر کي ته تنهنجي شادي ڪرايان. ها ها ڇا ٿيو ابي کي چوان ڇا ٿيو نڀاڳا دل ڌڙڪائي ڇڏيائين وڃي ڌوڙ پائي سک وڃي راڳ. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو. مهرباني.